هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي غالي. هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي غالي. هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي غالي. أشهد أن لا إله إلا الله، حي على الصلاة حي على الفلاح، قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر، لا إله إلا الله. هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي غالي. بدا فصرنا من حال إلى حال، بدا فصرنا من حال إلى حال. هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي. هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي غالي. أنواره تترى بالخير والبشرى، أنواره تترى بالخير والبشرى. وكم له ذكرى تجول في البال. هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي غالي. هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي غالي. نحسه معنا كم كان يتبعنا، نحسه معنا كم كان يتبعنا. ونحن نرنوه بنظرات أطفال. هلالنا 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 هلالنا. दोस्त कुर्बानी के जानवर को तंग नहीं करते। कुर्बानी का जानवर अल्लाह के लिए होता है। कुरान मजीद में है कि अल्लाह के लिए खास की गई चीजों की इज्जत करना भी अल्लाह से मोहब्बत की निशानी है। शुक्रिया अब्दुल्ला भाई, यह तो आपने बड़ी अहम बात की तरफ तवज्जो दिलाई है। मैं आइंदा से जरूर ख्याल रखूंगा। مهما تباعد अब्दुल्ला भाई बकरा, अब्दुल्ला भाई बकरा। सारा अभी बकरा ढूंढे, अब्दुल्ला भाई को बकरा ना बनाए। به توحدنا مهما تباعدنا به توحدنا. بلداننا صارت كالبيت والآل. هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي غالي. هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي غالي. نراه إن طرنا بالشوق أو بتنا، نراه إن طرنا بالشوق أو بتنا. أو حيث حوصرنا كضوء آمال. هلالنا عالي عالي عالي، وشهرنا غالي غالي غالي. هلالنا عالي عالي عالي،
وشهرنا غالي غالي غالي. بدا فصرنا من حال إلى حال، بدا فصرنا من حال إلى حال. ये तकबीर कुर्बानी की तरह वाजिब है। और तकबीर क्या है? अल्लाह अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर, अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। ये न पढ़ने वाला गुनाहगार होता है।